اب میں خطاب کے لیے دعوت دیتا ہوں فاضل نوجوان حضرت مولانا عبداللہ طاہر صاحب کہ وہ مائک پر تشریف لائیں اور اپنے مختصر وقت کے اندر اپنا خطاب آپ احباب سے محو گفتگو ہو۔ حضرت مولانا عبداللہ طاہر صاحب۔ ماشاءاللہ 86 جیمبے دھول ماجرہ سے جماعتی احباب تشریف لا چکے ہیں۔ ہم ان کو اس کانفرنس میں آنے پر اہلا و سہلا مرحبا خوش آمدید کہتے ہیں۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ نام محمد اچھی بولو، نام محمد سے خوشبوئیں وفا آتی ہیں۔ سبحان اللہ۔ نام محمد سے خوشبوئیں وفا آتی ہے اور گلشن محمد سے امتی امتی کی صدا آتی ہے۔ کاش ہم بھی بیٹھے مکہ اور مدینہ کی گلیوں میں، کاش ہم بھی بیٹھے مکہ اور مدینہ کی گلیوں میں۔ یہ حقیقت ہے کہ وہاں جنت سے ہوا آتی ہے۔ کریے شکر اللہ دا ہر ویلے جنہیں سانو انسان بنا چھڑیا۔ کتے موسیٰ نبی کتے عیسیٰ نبی سانو سونا محمد عطا چھڑیا صلی اللہ۔ دن حشر نو کوثر دا بنے والی، دن حشر نو کوثر دا بنے والی، بوہا جنت دایا کا کھلامنا ہے۔ اور رج رج کے پڑھو درود استے جنہ آقا نال جنت نو جامنا ہے۔ حمد و ثنا اللہ رب العالمین دی ذات واسطے خاصے، انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء حبیب خدا، امام اعظم قائد اعظم رہبر اعظم محسن اعظم پیغمبر رحمت جناب محمد الرسول اللہ، ذرا گج کے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے خاصی۔ اللہ قاری صاحب دے، عمر فاروق صاحب دے علم اندر عمل اندر عمر اندر اللہ برکت فرمائے، جنہ دے وسیلے دے نال اج تواڈے ساتھیاں دے نال ملاقات ہوئی ہے، آمنا سامنا ہوئے۔ اللہ میرا آنا تواڈی تشریف لے کے آنا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات میں اللہ دے قرآن دا ایک مقام تواڈے سامنے تلاوت کر چکے ہیں، جدے اندر اللہ رب العالمین نے اپنے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نام دا تذکرہ فرمایا ہے۔ حضرات
میرے نبی دا مقام بھی سب تو اعلی ہے، شان بھی سب تو اعلی ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ذات بھی سب تو اعلی ہے، آقا دی بات بھی سب تو اعلی ہے، اور میرے آقا دا نام بھی سارے ناموں تو اعلی اور افضل ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میں انشاءاللہ بلا تمہید ہی اپنی بات نو اگے چلاواں گا۔ حضرات آقا دے نام دے متعلق، میرے آقا دا نام قرآنی نام ہے، میرے آقا دا قرآن اندر میرے آقا دا محمد نام صلی اللہ علیہ وسلم 4 مرتبہ آیا۔ اللہ رب العالمین نے جو مقام، جو شان، جو روب، جو رفعت، جو بلندی، جو مرتبہ آمینہ دے لال نو عطا کیتا ہے، کسی اور پیغمبر نو عطا نہیں کیتا۔ جو مرتبہ مقام اللہ رب العالمین نے میرے پیغمبر علیہ السلام نو عطا کیتے، نہ کسی نبی نو عطا کیتے، نہ کسی اولیاء کرام نو عطا کیتے، نہ کسی صحابی نو عطا کیتے۔ حضرات توجہ کرنا، حضرات میرے آقا دے مقام دی بات تو ایک پاسے، میرے آقا دے نام دا بھی کوئی نام مقابلہ کر سکدا؟ میرے آقا دا نام قرآنی نام ہے، توجہ فرمانا۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ، اچھی بول لو، صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام قرآنی نام ہے۔ اللہ رب العالمین نے میرے آقا دے نام نو بڑی شان والا بنایا، بڑے مقام والا بنایا۔ سبحان اللہ۔ جیڑا بندہ میرے آقا دا نام اپنی زبان اندروں ایک واری پڑھ لیندا، نام ایک واری لے لیندا، اللہ دی قسم اٹھا کے کہنا وا میرے آقا دا فرمان سچا، میرے آقا دی حدیث سچی۔ فرمایا اس بندے دے نام اعمال اندر 50 نیکیاں لکھ دیتیاں جاندیاں نے۔ میں آقا دے نام دے متعلق ایک حدیث سنا کے اجازت چاہواں گا۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے میرے آقا علیہ السلام نے اپنی نبوت والی زبان اندروں تکلم فرمایا، فرمایا ان لی اسماء، ان لی اسماء انا محمد۔ سارے نہیں بولے، ذرا اچھی بولو، صلی اللہ انا محمد۔ میرے آقا علیہ السلام فرماندے نے کائنات اندر زندگی گزارنے والوں، میرے آقا فرماندے نے اللہ نے مینوں سونے سونے نام عطا کیتے، اللہ نے میرے سونے سونے نام بنائے نے۔ سبحان اللہ۔ سونے تے سچے تے سچے تے اچھے اللہ نے نام عطا کیتے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے انا محمد، میرا نام محمد ہے۔ محمد کنوں کے آ جاندہ صلی اللہ ہو۔ یار تسی تے انج بیٹھے ہو کہ پتہ نہیں کیویں کڈے غم لے کے بیٹھے ہو، میرے آقا دا نام بار بار میری زبان تے آ رہے ہے تے تواڈے منہ ہلدے نظر نہیں آندے۔ آؤ حدیث سن لو، نبی پاک نے فرمایا کل قیامت والا دن ہوئے گا، اللہ رب العالمین دے پیغمبر دا نام سن کے درود پاک بھول جان والا، میرے آقا فرماندے نے اللہ رب العالمین فرمان گے میرے بندے جا میں تینوں معاف کیتا، تیرے گناہاں تے معافیاں دے کلم پھیر چھڑے نے، جا جنت اندر چلا جا، اللہ جنت دی گارنٹی دے چھڑے گا، جنت دا سرٹیفکیٹ دے چھڑے گا، او جا میرے بندے جنت اندر چلا جا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اے بندہ جنت دے رستے تے ٹر پے گا، لیکن تھوڑا جا اگے جائے گا اینو جنت دا رستہ ہی بھول جائے گا۔ نا نا نا، اے نبی دا نام سن کے درود پاک بھولیا نہ کر، محبت دا مظاہرہ کریا کر، پیار نال میرے آقا دی ذات پاک تے درود پڑھیا کر۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے لوگوں انا محمد، میرا نام محمد صلی اللہ علیہ وسلم۔ محمد کنوں کیا جاندا ہے؟ دنیا دے کونے کونے تے جدیاں تعریفاں کیتیاں جان، جدی تعریف کوئی بڑا عالم بھی کرے، وہ 1,24,000 پیغمبر بھی کرن، عرشاں والا خدا بھی کرے، سارے صحابہ بھی میرے جس نام دیاں تعریفاں کرن۔ اللہ اکبر کبیرہ۔
میں بھی ਤਾਰੀਫਾਂ ਕਰਾਂ ਅੱਜ ਦਾ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਵੀ ਤਾਰੀਫਾਂ ਕਰੇ ਹਰ ਬੰਦਾ ਜਿਸ ਨਾਮ ਦੀਆਂ ਤਾਰੀਫਾਂ ਕਰੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਦੁਨੀਆ ਦੇ ਕੋਨੇ ਕੋਨੇ ਤੇ ਜਿਹਦੀਆਂ ਤਾਰੀਫਾਂ ਕੀਤੀਆਂ ਜਾਣ ਉਹਨੂੰ ਮੁਹੰਮਦ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਏ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि व आलिहि वसल्लम ते मुहब्बत दा तराना आया ते बोल ही जावां सब नाम प्यारे लगदे ने है वखरा नाम मुहम्मद दा सब नाम प्यारे लगदे ने है वखरा नाम मुहम्मद दा अल्लाह दे बाद ज़माने विच है चर्चाया मुहम्मद दा सब नाम प्यारे लगदे ने है वखरा नाम मुहम्मद दा संग दिल भी कोल जिया जांदे मुख तक लेंदे दिल ते बांदे काफर भी राती लुक छुप के और मुशरक भी राती छुप छुप के आ सुनन कलाम मुहम्मद दा सब नाम प्यारे लगदे ने है वखरा नाम मुहम्मद दा सब नाम प्यारे लगदे ने है वखरा नाम मुहम्मद दा इमामुल अंबिया जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम फरमाते ने लोगो आना मुहम्मद मेरा नाम है मुहम्मद अल्लाह दे पाक पैगंबर अलैहि सलाम फरमाते ने व अना अहमद मेरा नाम अहमद है आका फरमाते ने अल्लाह ने मैनू अहमद बनाया मेरे आका दा नाम अहमद कुरान पाक अंदर एक मर्तबा आया मेरे आका अलैहि सलातो व सलाम फरमाते ने लोगो अल्लाह ने मैनू अहमद बनाया अहमद दा की माना सब तो ज्यादा अल्लाह दियां तारीफां करने वाला सब तो ज्यादा अल्लाह दी इबादत करने वाला दुनिया दे कोने कोने तो हर बंदे तो ज्यादा हर सहाबी तो ज्यादा हर नबी तो ज्यादा सारी सारी रात इबादत अंदर गुजारने वाला मेरे आका अलैहि सलाम फरमाते ने लोगों मेरा नाम है अहमद सब तो ज्यादा अल्लाह दियां इबादतां ते तारीफां करने वाला अल्लाहु अकबर कबीरा व अनल माही यमहुल्लाहु बियल कुफरा मेरे आका अलैहि सलाम फरमाते ने लोगों मैनू अल्लाह ने माही बना के भेजा है माही दा नाम माना मिटाने वाला मेरे आमद तो कबल मेरे आका अलैहि सलातो व सलाम दी आमद दा मकसद मेरे आ सुनिया मेरे आका अलैहि सलाम फरमाते ने लोगों व अनल माही यमहुल्लाहु बियल कुफरा अल्लाह रब्बुल आलमीन ने मैनू माही बना के भेजा है माही दा माना मिटान वाला खत्म करने वाला मेरे आका दुनिया ते आए शराब आम है लोग कुफर अंदर डटे हुए ने अल्लाह रब्बुल आलमीन दे नाल कुफर कीता जांदा बेहयाई दे अड्डे आम ने फहाशी ते बेउरियानी दे अड्डे आम हो चुके ने मेरे आका अलैहि सलातो व सलाम दुनिया ते आए मेरे आका ने बुतां नू मिटा छोड़िया मेरे आका ने शिरको बिदत नू मिटा छोड़िया शराब नू मिटा छोड़िया मेरे आका अलैहि सलातो व सलाम दुनिया ते आए अल्लाह रब्बुल आलमीन दा पैगाम सुनाया लोगां नू जहन्नम दे कोलों बचा के ते जन्नत दा रास्ता दिखाया फरमाया व अनल माही यमहुल्लाहु बियल कुफरा अल्लाह रब्बुल आलमीन ने मैनू माही बनाया माही दा माना मिटान वाला कुफरों बिदत नू मिटान वाला ते अगली बात सुन लो फरमाया व अनल हाशिरुल लदी युहशरुन नासु अला क़दमिज मेरे आका अलैहि सलाम फरमाते ने लोगों अल्लाह रब्बुल आलमीन ने मैनू हाशर बनाया है की बनाया है की माना इकट्ठा करने वाला जमा करने वाला जिहदे कदमां ते लोगां नू जमा कीता जाएगा एदे दो मफहूम ने तवज्जो ना सुन लेना
امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے لوگوں وَأَنَا الْحَاشِرُ الَّذِي يُحْشَرُ النَّاسُ عَلَىٰ قَدَمَيَّ میرے آقا علیہ السلام فرماندے نے لوگوں منو اللہ نے حاشر بنایا حاشر دمانا لوگانو اکٹھا کرنے والا جدے قدمہ تے چلے آ جائیں جدے کو لوگ جمع ہو جائیں اللہ اکبر کبیرہ میرے آقا دنیا تے آئے نے آقا نے محبت دا پیغام پھیلایا پیار دیاں گلاں کیتیاں اللہ اکبر کبیرہ لوگانو دین اسلام دی دعوت دیتی ہیں ہن ابو بکر بھی آ گیا وَأَنَا الْحَاشِرُ الَّذِي عمر بھی آ گیا وَأَنَا الْحَاشِرُ الَّذِي يُحْشَرُ النَّاسُ عَلَىٰ قَدَمَيَّ عمر بھی آیا عثمان بھی آیا علی بھی آیا میرے نبی دی صحابہ دی جماعت بن گئی ہے میرے آقا علیہ السلام دی ایک جماعت بن گئی آپ دے شاگرد تلامیذ بن گئے میرے آقا علیہ السلام دے کیسے شاگرد بنے جنہاں نو اللہ رب العالمین نے دنیا تے آرڈر سنایا اللہ نے دنیا تے انعام سنا چھوڑیا اللہ نے دنیا تے بدلہ دے چھدیا فرمایا رضی اللہ عنہم رضی اللہ عنہم ورضوا عنہ سونے پاک نبی دے یار دنیا ساری من دی سونے پاک نبی دے یار دنیا ساری من دی تو نہ مننے کی اعتبار دنیا ساری من دی سونے پاک نبی دے یار دنیا ساری من دی میرے آقا علیہ السلام دنیا تے آئے حضرت ابو بکر تے صحابہ دی جماعت بن گئی اللہ رب ایک مفہوم بیان ہویا ہے فرمایا وَأَنَا الْحَاشِرُ الَّذِي يُحْشَرُ النَّاسُ عَلَىٰ قَدَمِ میرے قدمہ تے لوگانو جمع کیتا جائے گا میرے وال لوگ اکٹھے ہو کے آ جان گے میں بڑے اختصار نال بیان کراں میرے آقا علیہ السلام فرمان دینے لوگوں کل قیامت والا دن ہوئے گا نفس و نفسی دا عالم ہوئے گا ہر بندے نو اپنی جان دی فکر ہوئے گی کسے نو کسے جان دی فکر نہیں ہوئے گی باپ بیٹے نو پھول جائے گا ماں بیٹی نو پھول جائے گی اللہ اکبر کبیرہ ہر بندہ یار یاراں تو جدا ہو جان گے اے معاملہ اتنا سخت ہوئے گا کہ سارے لوگ نبی جی آدم کول جان گے بابا جی آدم کول جان گے تے جا کے گزارشاں کرن گے تسی امت دے باپو اللہ دے سامنے سفارشاں کر دیو اللہ حسابوں کتاب والا معاملہ شروع کر دے وینا اللہ اکبر کبیرہ توجہ توجہ سونے ویرا میرے آقا علیہ السلام فرمان دینے دیگر نبیاں دے کول امتاں جان گیاں ہر نبی اپنا عذر سنا کے اپنی جان چھڑا لے گا ہر نبی معذرت کر لے گا معافی مانگ لے گا کیوں میں اللہ دے نال کلام نہیں کرنا چاہتا میں اللہ دے نال کلام نہیں کر سکتا کیوں میں دنیا تے غلطی کرایا میرے کو اے غلطی ہو گئی سارے نبی معذرت کر لیں گے لیکن حضرت موسیٰ علیہ السلام میری طرف لوگاں دی رہنمائی کر دیں گے اللہ اکبر کبیرہ ذرا پلے بن کے لے جا سونیا میرے آقا علیہ السلام فرمان دینے سارے لوگ میری طرف جمع ہو جائیں گے سارے لوگ میرے کل اکٹھے ہو جائیں گے اللہ اکبر کبیرہ میرے آقا دنیا تے آئے بعد اندر نے اللہ نے مقام سب تو اعلیٰ عطا کر چھڑے آئے اللہ اکبر کبیرہ توجہ توجہ سونے ویرا میرے آقا علیہ السلام فرمان دینے سارے لوگ جمع ہو کے میرے کول آ جائیں گے وَأَنَا الْحَاشِرُ الَّذِي يُحْشَرُ النَّاسُ عَلَىٰ قَدَمَيَّ آقا علیہ السلام فرمان دینے لوگاں نو میری پہچان کروائی جائے گی تے لوگ مینوں آ کے کہن گے تسی آخری نبی ہو خاتم النبیین پیغمبر ہو اللہ دے آخری نبی ہو اللہ اکبر کبیرہ تے اللہ دے سامنے سفارشاں کر دے ہو اللہ حسابوں کتاب والا معاملہ شروع کر دے وینا اللہ اکبر کبیرہ میرے سونے
तेरी मेरी पहली मुलाकात है, पल्ले बन के ले जा मेरी बात नू। मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने लोगों सारे लोग मेरे कोल आ जाणगे, जदों मैनू आके अपनी गुजारिश सुनाणगे, अपनी गल बात सुनाणगे, मैनू आके कहणगे मैं लोगां नू इनकार नहीं करांगा, मैं लोगां दे नाल उफ भी नहीं करांगा, बल्कि लोगां दे नाल चल पवांगा ते अल्लाह दे सामने जाके सजदे दे अंदर पै जावांगा। उदों तक सजदे अंदरों सर चुकांगा नहीं जदों तक अल्लाह मेरी मन नहीं लैणगे। उदों तक सर सजदे अंदरों नहीं चुकांगा जदों तक अल्लाह मेरी मन नहीं लैणगे। अल्लाह रब्बुल आलमीन फरमांगा सोनिया हुण सर उठा, तू मंगी जा मैं देई जाना वा। ओ दिन हशर नूं सजदे च रो रो के, दिन हशर नूं सजदे च रो रो के मेरे पीर ने रब नूं मना लेना। दिन हशर नूं सजदे च रो रो के, सुनिया पहले भी होएगा, मेरे आका ने इको सजदा करना है ते जुमला बोलिया जांदा है दिन हशर नूं सजदे कर कर के, ना ना इको सजदा होएगा, इको सजदा अल्लाह रब्बुल आलमीन मेरे पैगंबर इको सजदा करनगे, दूजे सजदे दी लोड़ पैनी। ओ दिन हशर नूं सजदे च रो रो के मेरे पीर ने रब नूं मना लेना। साडे वर्गे औगन खारां नूं सुन कुट के सीने ला लेना। एडा प्यारा जुमला आ गया, उच्ची कह दे सुभान अल्लाह। अल्लाह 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 दिन हशर नूं सजदे कर कर के मेरे पीर ने रब नूं मना लेना। सारी उम्मत दे गण खारां नूं सोने कुट के सीने ला लेना। बेनमाज नूं नहीं लाना, बेनमाज ते मुशरक इन्हां नूं मेरे आका ने सीने नाल नहीं लाना, ये उत्थे भी दुदकारे जाणगे। अज सानू नमाज दी तौफीक नहीं ना हुंदी, नबी अलैहिस्सलातु वस्सलाम ने बेनमाज दी सिफारिश नहीं करनी, बेनमाज दी सिफारिश कोई नहीं, मुशरक दी सिफारिश कोई नहीं। अल्लाह सानू सारे नूं पंजगाना नमाजी बनाए, उची आमीन कह दियो। दिन हशर नूं सज आखिरी बातां, दिन हशर नूं सजदे कर कर के मेरे पीर ने रब नूं मना लेना। सारी उम्मत दे गुनाहगारां नूं सुन कुट के सीने, बोलो बोलो सोने कुट के सीने ला लेना। ओ चुक चुक के अड्डियां लोकी वेखणगे, आहा मेरे नबी दा मुकाम कितना, मेरे नबी दा शान कितना बुलंद, आका ने क्या मुकाम अता कीता। चुक चुक के अड्डियां लोकी वेखणगे, ए शान वाला कौन आया। चुक चुक के अड्डियां लोकी वेखणगे, शान वाला कौन आया। झंडा हमद वाला मेरे आका ने, झंडा हमद वाला साडे आका ने बिस्मिल्लाह पढ़ के उठा लेना। दिन हशर नूं सजदे कर कर के, दिन हशर नूं सजदे च रो रो के मेरे पीर ने रब नूं मना लेना। साडे वर्गे औगन खारां नूं सुन कुट के सीने ला लेना। जद कुल नबियां उथे ना करनी, मेरे पीर ने उथे हाँ करनी। जिन्हों समझ आई एक बारी बुलंद आवाज ना कह दो सुभान अल्लाह। जद कुल नबियां उथे ना करनी, मेरे पीर ने उथे हाँ
کرنی جد کل نبیاں اوتھے نہ کرنی میرے پیر نے اوتھے ہاں کرنی اوتھے کل نبیاں ساڈے آقا نوں اوے محمدیا اوتھے کل نبیاں ساڈے آقا نوں اپنا سردار بنا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ساری امت دے گناہگاراں نو سونے کٹ کے سینے لا لینا بڑا پیارا جملہ اللہ اللہ اساں منیا جنت ہے بہت سونی پر اس دن اس تے عروج سی اساں منیا جنت ہے بہت سونی پر اس دن اس تے عروج سی جد جنت وچ ساڈے آقا نے جد گل تیری تے میری آ گئی جد جنت وچ میرے آقا نے سنے یاراں ڈیرا لا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا توجہ آخری جملہ سن لو اتھے کوثر دا ایک حوض سی جتھے سونا جلوہ فروز سی اتھے کوثر دا ایک حوض سی جتھے سونا جلوہ فروز سی جڑا ایک گھٹ وی اتھوں پر لے سی جڑا ایک گھٹ وی اللہ سانو سارے نو حوض کوثر دا پانی نصیب فرمائے تے آمینہ دے لال دے ہتھوں نصیب فرمائے او جڑا ایک گھٹ وی اتھوں پی لے سی انہوں رب نے تے اپنا بنا لینا دن حشر نو سجدے چ رو رو کے دن حشر نو سجدے چ رو رو کے میرے پیر نے رب نو منا لینا ساڈے ورگے گن خاراں نو سونے کٹ کے سینے لا لینا امام الانبیاء جناب محمد رسول اللہ اچھی بولو ذرا آخری بات سنو اچھی بولو صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے وَأَنَا الْحَاشِرُ الَّذِي يُحْشَرُ النَّاسُ عَلَىٰ قَدَمِهِ میرے آقا علیہ السلام فرماندے نے اللہ نے میں حاشر بنایا لوگاں نو میرے قدماں تے جمع کر لیا جائے گا لوگاں نو میرے کول جمع کر لیا جائے گا اکٹھا کرنے والا آؤ ذرا توجہ فرمانا میرے سونیا فرمایا وَأَنَا الْعَاقِبُ الَّذِي لَيْسَ بعدہ النبی اللہ نے پھانا لگایا دروازہ بند کر چھوڑیا میرے آقا علیہ السلام فرماؤ سارے دا عقیدہ ہے نا میرے آقا دی زبان سچی ہے انشاءاللہ عقیدہ ہے نا آقا دی زبان سچی ہے میرے آقا دی زبان سچی آقا دا پیغام سچا میرے آقا خود ہی فرما رہے نے وَعَنَا الْعَاقِبُ الَّذِي لَيْسَ بَعْدَهُ النَّبِيُّ میں آقا دے نام دی بات کرنا چاہنا میرے سونیا میرے آقا علیہ السلام فرماندے نے اللہ نے میں نو آقا بنایا سب تو اخیر تے آنے والا سب تو اینڈ تے آنے والا سب تو آخر تے آنے والا میرے آقا علیہ السلام فرماندے نے لوگوں اللہ رب العالمین میں نو خاتم النبیین بنا کے بھیجیا ہے ہر نبی نو اللہ نے ایک تاج پہنایا ہر نبی نو اللہ رب العالمین نے ایک تاج عطا کیتا میں صدقے تے قربان جاواں اللہ رب العالمین نے میرے پیغمبر نو دو تاج عطا کیتے نے ایک نبوت دا تاج عطا کیتا ہے دوجا ختم نبوت دا تاج عطا کیتا ہے وَأَنَا الْعَاقِبُ الَّذِي لَيْسَ بَعْدَهُ النَّبِيُّ میرے آقا علیہ السلام فرماندے نے لوگوں میں سب تو اینڈ تے آیا آخر تے آیا میرے تو بعد کوئی نبی نہیں آ سکدا تے میرے آقا فرماندے نے اگر میرے تو بعد کوئی نبی آنا ہوندا تے اللہ عمر ابن خطاب نو نبی بنا کے بھیج دیندے
میرے آقا آخری نبی نے، خاتم النبیین نے، آقا تو بعد کوئی نبی آ سکدا؟ لعنتی تے ہو سکدا ہے، کذاب تے ہو سکدا ہے، جہنمی تے ہو سکدا ہے، لیکن نبوت دا دعویٰ کرے میرے آقا دا گستاخ تے ہو سکدا ہے، نبی ہو سکدا؟ وآخر دعوانا الحمدللہ۔ ماشاءاللہ یہ تھے مختصر نہایت جامع انداز میں بیان فرما رہے حضرت مولانا عبداللہ طاہر صاحب۔ اللہ تعالی حضرت صاحب کی جوانی میں، علم میں، عمر میں برکت نصیب فرمائے۔ میں مولانا اقبال فاروقی صاحب جو کہ سرشمیر سے تشریف لائے ہیں، ان کی خدمت میں گزارش کرتا ہوں کہ وہ اسٹیج پر تشریف لے آئیں، اسٹیج پر تشریف لے آئیں۔ جزاک اللہ۔ اسی طرح ہمارے مہمان محترم جناب خلیل احمد دیو صاحب، وہ بھی اسٹیج پر تشریف لے آئیں۔ حامد احباب کو اس کانفرنس میں آنے پر دل کی اتھاہ گہرائیوں سے خوش آمدید، اہلا و سہلا، مرحبا کہتے ہیں۔ اب میں بلا تمہید، بلا تاخیر دعوت خطاب دینے جا رہا ہوں۔ بزرگ عالم دین، فاضل نوجوان، مقرر حق بیان، خطیب ذیشان حضرت مولانا قاری عمر فاروق صاحب، آپ سجادہ کہ وہ مائک پر تشریف لائیں اور آپ حضرات سے محو گفتگو ہوں۔ حضرت مولانا قاری عمر فاروق صاحب، ان کے آنے سے پہلے ذرا اپنے جاگنے کا ثبوت دیجئے۔ نعرہ تکبیر، ذرا بلند آواز سے نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ سیرت شاف محشر، علماء اہل حدیث، خطباء اہل حدیث، حضرت مولانا قاری عمر فاروق صاحب۔ بڑا کھڑکدا جے، اچھا سیدھا کرو تسی اینو، ٹھیک ہے چل چھوٹی ہوئے تو جو ہے